ٿا ته ان سان جيڪو الله جي رسول جو دشمن هجي. اهي نوجوان ٻئي هٿ فضا ۾ بلند ڪري چئو سبحان الله. ساٿ ڏيندو انشاء الله. پاڻ ۾ محبت ۽ نفرت جيڪڏهن ڪرڻي آهي پوء قاديانين سان ڪرڻي آهي، محمد مصطفيٰ جي دشمنن سان ڪرڻي آهي. ورنه توهان کي پيغام هي آهي ته سپت ڀريا سپرين ڪپت ڪيم ڪريو، ٿوري گهڻي ڏينهڙي ماڻهو وڃن مريو، تيسين قرب ڪريو جيسين جيئرا آهيون جهان ۾. پر جيڪڏهن نفرت ڪرڻي آهي ته پوء مسلمانو مڪي والي محمد سي وفا ڪرنا، نماز عشق تلوارون ڪي سائي ۾ ادا ڪرنا، جسي ڪٽنا نهين آتا هي ناموس رسالت پر، بدن پر بوجھ هي وو سر اٺا ڪر بوجھ ڪيا ڪرنا. يقين پڇو اسٽيج تي موجود علماء ڪرام جيڪي به اچن ٿا اسان جي لاڙ ۽ سنڌ جي اندر، جڏهن اتي پهچندا آهن ته اوهان جي تعريف ڪندا آهن ته جڏهن هتي نعت پڙهي ويندي آهي ته بلند آواز سان نعرا به لڳندا آهن، جڏهن هتي الله جي رسول جو شان بيان ڪيو ويندو آهي ته بلند آواز سان سبحان الله جون صدائون هونديون آهن. پر جيڪڏهن اڄ هن مجمعي جي اندر اها ڳالهه نه ٿي ته پوء آئون پنهنجي علائقي جي اندر اها ڳالهه ڪري سگهان ٿو. گهوٽڪي جي اندر وياسين پر ماڻهو خاموش هيا. جيڪڏهن چاهيو ٿا توهان جي گهوٽڪي وارن جو نالو ٿئي ته گهوٽڪي وارا الله جي رسول جا سچا عاشق آهن ته پوء ٻئي هٿ فضا ۾ بلند ڪري چئو سبحان الله. ساٿ ڏيندؤ انشاء الله. پوري نعت جي اندر معنيٰ الله کي ڪنهن جي ادا وڻي پوي. پوء شاعر ائين ٿو چوي. او سهڻا نبي سردار نبي پڳدار نبي منٺار نبي هڪ تنهنجو ديوانو مان آهيان هي ته سڄو سنسار نبي. نعرہ تڪبير شان مصطفيٰ شان صحابه نعرہ تڪبير. او سهڻا نبي سردار نبي پڳدار نبي منٺار نبي هڪ تنهنجو ديوانو مان آهيان هي ته سڄو سنسار نبي. تو تان پنهنجي جان به واري ڇڏيان تنهنجا دشمن سڀئي ماري ڇڏيان آهي دل جي آرزو. او سهڻا نبي سردار نبي پڳدار نبي منٺار نبي هڪ تنهنجو ديوانو مان آهيان هي ته سڄو سنسار نبي. سهڻا تنهنجي ڪري جهان ٺهيو پيارا تنهنجي ڪري جهان ٺهيو رب پاڪ به پاڻ ائين چيو ڪامياب ٿي ويو جنهن توکي مڃيو ناڪام ٿي ويو جنهن ناهي مڃيو. سهڻا تنهنجي ڪري جهان ٺهيو پيارا تنهنجي ڪري جهان ٺهيو رب پاڪ به پاڻ ائين چيو ڪامياب ٿي ويو جنهن توکي مڃيو ناڪام ٿي ويو جنهن ناهي مڃيو. تو تان پنهنجي جان به واري ڇڏيان تنهنجا دشمن سڀئي ماري ڇڏيان آهي دل جي آرزو. او سهڻا نبي سردار نبي پڳدار نبي منٺار نبي هڪ تنهنجو ديوانو مان آهيان هي ته سڄو سنسار نبي. تنهنجا سڀئي صحابي دلير هيا جيڪي صحابه جا پروانا آهن ٻئي ته فضا ۾ بلند ڪري چئو سبحان الله. جي حضرت ابو بکر عمر عثمان و علی کو اپنی جان کا سلام لکھیں گے اور دل کی کتاب میں اپنے پیارے حضرت معاویہ کا نام لکھیں گے۔ اے کاش ہمیں مل جائے آسماں کی حکومت تو ستاروں کی جگہ ہم صحابہ کی شان لکھیں گے۔ تنهنجا سڀئي صحابي دلير هيا تنهنجا سڀئي صحابي دلير هيا ئي مڃي ٿو زمانو شير هيا ڪاميابي انهن جو مقدر هئي رکندا ها جتي به پير هيا. تنهنجا سڀئي صحابي دلير هيا ئي مڃي ٿو زمانو شير هيا ڪاميابي انهن جو. मुक़दर ई रखंदा। जिते बि पेर हुया तो त पंहिंजी जान बि मारे छॾियां, तुंहिंजा दुश्मन सभई मारे छॾियां। आहे दिल जी आरज़ू ओ सुहिणा नबी सरदार, नबी बगदार, नबी मंठार, नबी हिकु तुंहिंजो दीवानो माना आहियां, त सॼो संसार नबी। जंहिंजो तोसां सजण थियो प्यार आहे, कयो कलमो पढ़ी इकरार आहे, ख़ुशि नसीब आहे उहो थियो सोहराब, थियो तंहिंजो ॿेड़ो पार आहे। अञा थोरी ख़ामोशी बुलंद आवाज़ सां चओ सुभान अल्लाह। जंहिंजे करे काइनात ठही आहे न, जंहिंजे करे दुनिया ठही आहे। कंहिं शाइर चयो, अगर दुनिया में ज़ाते मोहम्मद मुस्तफ़ा न होती तो ख़यालों की रंगीन जन्नत न होती, सितारों की दिलकश फसाने न होते, बहारों में नाज़ुक हकीकत न होती। उर्दू में इन करे पियो ॿुधायां जो पोयां जेको अचण वारो मौलवी अथव न, इहो उर्दू ॻाल्हाईंदो, मतां पोइ ईअं न सम्झिजो असांखे ॻाल्हि सम्झ में कोन पई अचे। जंहिंखे उर्दू सम्झ में अचे पई थोरो ॿई हथ फ़िदा में बुलंद करे चओ सुभान अल्लाह। अगर दुनिया में ज़ाते मोहम्मद मुस्तफ़ा न होती तो ख़यालों की रंगीन जन्नत न होती, सितारों के दिलकश फसाने न होते, बहारों में नाज़ुक हकीकत न होती, घटाओं की आमद को सावन के रस्ते, फ़ज़ाओं में बहकी बगावत न होती, हसीनों पे नूरे मुसर्रत न खिलता, निगाहों में शान मरवत न होती, और फूलों पे ये रंग फीका सा रहता, नसीमे बहारा में निगहत न होती, फ़कीरों को इरफान हस्ती न मिलता, अता ज़ाहिदों को इबादत न होती, खुदाई में इंसाफ भी खामोश रहता, अल्लाह किसी की शफाअत ना होती, अगर दुनिया में ज़ाते मोहम्मद मुस्तफ़ा ना होती। मुख़्तसर नात पढ़ी ऐं पंहिंजी जॻह वठंदसि। मूंखां बाद में साईं अब्दुल गफ़ूर कासमी जो नालो जेको तव्हां ॿुधो हूंदो न, अल्लाह उनजी क़बर ते रहमत नाज़िल अता फरमाए। उनजा बहितरीन शागिर्द स्टेज ते मौजूद आहिनि, जेके इंशाअल्लाह हूबहू उन जी शिकल जे अंदरि तव्हांखे उन साॻी ते बयान करण फरमाईंदा। इंशाअल्लाह साईं जिन जे अंदरि तव्हांखे उहा ई साॻी कशिश नज़र ईंदी, उहे अल्फाज़ तव्हांखे नज़र ईंदा जेके अल्लामा अब्दुल गफ़ूर कासमी साहिब जिन सां मुहब्बत था कनि। थोरो भई त फ़िज़ा में बुलंद कर दो सुभान अल्लाह। क्योंकि अब्दुल जब्बार साहब ये फरमाइश कई है, इन करे ॿ चारि जुमला चई आउं बि तव्हांजी जान छॾियां, छो जे करे केॾी केॾी महिल डपु थींदो आहे। मौलवी साहब मस्जिद जे अंदरि पे निमाज़ पढ़ाई, पाण हो अॻियां मेहराब जे अंदरि पोइ दुआ घुरी, अल्लाह साईं जेके आया आहिनि सभिनी खे माफ़ कर। हिकिड़े चाचे खे ब्लड प्रेशर हो, उथी बीह रहियो कि साईं अल्लाह साईं माफ़ करे छॾियो आहे, रॻो मुला तव्हां असांखे माफ़ करियो। इन करे डपु थींदो मतां को उथी न पवे, पर जेके मोहब्बती आहिनि थोरो भई त फ़िज़ा में बुलंद करिजो सुभान अल्लाह। साईं यूसुफ सोलंकी साहब खां हिकिड़ो शेर रहिजी वियो, आउं थो ॿुधाए छॾियां, चई वॾो माण्हू सॾाइण का वॾी ॻाल्हि कोन्हे, ही बंगला अॾाइण बि का वॾी ॻाल्हि कोन्हे, विराए त को माण्हू मोहब्बत विराए ऐं इल्मु विराए, बाक़ी पताशा विराइण का वॾी ॻाल्हि कोन्हे। सुभान अल्लाह चओ त ख़बर त पए दीवाना आहे बुलंद आवाज़ सां। पन्ने अकिल वारा ख़ुशि नसीब आहिनि, हींअर माशाअल्लाह ताज़ी हिकिड़ी सीट वरी खटी अथनि। अल्लाह तव्हांखे फ़तह नसीब करे, उलमा जो साथ ॾींदव इंशाअल्लाह। पोइ शाइर ईअं थो चए, बिहारी मज़दूर मुंहिंजे वतन जा, चवनि था असांखे उमर ॾेख मौला। बिहारी मज़दूर मुंहिंजे वतन जा, चवनि था असांखे उमर ॾेख मौला। हुजनि शाद मानियो वसन वण चमन जा, चवनि था असांखे उमर ॾेख मौला। हिते रहज़ननि जो रहियो राज आहे, हिते रहज़ननि जो रहियो राज आहे, हिते रहज़ननि जो रहियो राज आहे, ही मुंहिंजे वतन जो कहिड़ो भाॻ आहे। हिते दद का बारूद ऐं हिन बमन जा, चवनि था असांखे उमर ॾेख मौला। عمر جهڙو بادشاهه جيڪڏهن توهان کي ملي ويو نه، پوء ڪچي جي ڌاڙيلن جي اندر ڪا به طاقت ڪانهي ڪو جو توهان جا ٻچا اغوا ڪن. جيڪڏهن چاهيو ته عمر جهڙو بادشاهه اچي، ٻئي هٿ فضا ۾ بلند ڪري چئو سبحان الله. هتي عصمتن جا لڳا ڪاهن، هتي رهزنن جا وڏا ٿاڪ آهن. قصا ڪهڙا ڪهڙا ڏسيان مان غمن جا، چون ٿا اسان کي عمر ڏي ڪو مولا. هاري مزدور منهنجي وطن جا، چون ٿا اسان کي عمر ڏي ڪو مولا. هتي مور ماڻهو وڃن روز ماريا، هتي مور ماڻهو وڃن روز ماريا، ۽ لٽيرا وڃن ٿا ڪرسين تي چاڙهيا. قصا ڪهڙا ڪهڙا ڏسيان مان غمن جا، چون ٿا اسان کي عمر ڏي ڪو مولا. چئي ٿو علي کي عمر کان، عمر کي علي کان ڇني تون منڪر ڇني ڪو نه سگهندين. خلافت قبولي عمر جي علي آ، اها ڳالهه ڪوڙي چئي تون نه سگهندين. جيڪي عمر سان محبت ٿا ڪن ٿورو بلند آواز سان سبحان الله. عمر جي عين جي اندر علي آهي، عمر جي ميم جي اندر محمد آهي، عمر جي ري جي اندر رب آهي، جنهن جو رب آهي تنهن جو سڀ آهي. عمر زندگي ۾ گڏ آهي، پاسپورٽ ۾ گڏ آهي، جنهن جي شناختي ڪارڊ ۾ گڏ تي قبر جي تختي تي به لکيل هوندي ته عمر گهڻي آهي. ٿورو عمر جا غلام ٻئي هٿ فضا ۾ بلند ڪري چئو سبحان الله. عمر کي علي کان، علي کي عمر کان ڇني تون منڪر ڇني ڪو نه سگهندين. خلافت قبولي عمر جي علي آ، اها ڳالهه ڪوڙي چئي تون نه سگهندين. مصلي تي بيٺو حضرت عمر آ، پٺيان صف ۾ بيٺو ته شير ببر آ. پڙهيون جيئن نمازون عمر پويان حيدر، ائين تون نمازون پڙهي ڪو نه سگهندين. علي پنهنجي نياڻي ڏني آ عمر کي، نه جهٽلائي سگهندين انهي تون خبر کي. اها ڳالهه تنهنجي ڪتابن جي آهي، حقيقت مٽائي لکي ڪو نه سگهندين. عليء ۾ اکر ٽي، عمر ۾ اکر ٽي آهي، عين نالن شروع ۾ ٻنهي کي رکيا ٻن پٽن جا عمر نالا حيدر، اهي نالا پر تون رکي ڪو نه سگهندين. هتي مور ماڻهو وڃن روز ماريا، لٽيرا وڃن ٿا ڪرسين تي چاڙهيا. قصا ڪهڙا ڪهڙا ڏسيان مان غمن جا، چون ٿا اسان کي عمر ڏي ڪو مولا. ۽ مارو روز مخلص هتان هن وڪاڻا، ٿيا غيرن سان آباد پنهنجا ٺڪاڻا. کڻي در پيا دانهن به پنهنجي دنگن جا، چون ٿا اسان کي عمر ڏي ڪو مولا. جزاڪ الله.